میرے لا محمد و اہل بیت دا صدقہ تمام مومنین مومنات نوں نیکی کرݨ دی توفیق عطا فرما۔ آل محمد دے نقش قدم تے چلݨ دی توفیق عطا فرما۔ میرے ٻارہویں مولا دا جلد ظہور فرما۔ جو مومن غریب انہاں دے رزق برکت فرما۔ میرے بھراواں غریب ہن، میرا اللہ علی اصغر کا صدقہ انہاں دی پھوڑی وچھائی اپݨی عبادت شمار فرما۔ تمام مومنین مومنات دا ٹرا آیا منظور تے مقبول فرما۔ میرا اللہ محمد و اہل بیت دا صدقہ انہاں مومناں دے رزق برکت فرما۔ جتنے مومنین مومنات دنیا جہان توں ٹر ڳئے، انہاں نوں قبر و جنت نصیب فرما۔ انہاں دے صغیر کبیر گناہ معاف فرما۔ اللہم صل علی محمد و آل محمد و عجل فرج آل محمد۔ صلوات اچی آواز نال محمد ذات۔ نعرۂ تکبیر۔ جیڑھے بچ ڳئے اچی آواز نال نعرۂ تکبیر۔ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، یا علی۔ صلوات اچی آواز نال محمد ذات۔ جیویں لے کے صلوات نوں اچی آواز نال صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ میں نہیں ݙیکھݨا پیا مجمع تھوڑا ہے، جیڑھے ٻاہر چلے ڳئے نا آ ویسن۔ میں نوکری ݙیساں جیویں نوکر دا حق ہوندا ہے۔ اے مجلس دے وارث آئے ہوئے ہن۔ تیرے پاسے نال امام آ ٻہندا ہے، تیرے پاسے نال میرا ٻارہواں مولا آ ٻہندا ہے۔ اعتقاد ہے نا؟ ہاں، ہر مومن نوں، روزانہ مومن نوں ملدا ہے میرا ٻارہواں مولا۔ جدوں میرے ٻارہویں مولا دا ظہور ہوسی تے توں مصافحہ کریسیں، آکھیں اس میں مولا دی تاں روزانہ زیارت کریندا ہاں۔ صلوات اچی آواز نال پڑھو آل محمد ذات۔ اللہم۔ جیویں لے کے صلوات نوں اچی آواز نال صلوات۔ اللہم صل علی محمد۔ اجازت ہے میں نوکری شروع کر ݙیواں؟ پھر وی سوہݨے دی ذات تے صلوات۔ اللہم صل علی محمد و آل۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم۔ سوہݨے دی ذات تے صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ سیداں دی ذات تے صلوات۔ من كان نبيا وآدم بين الماء والطين۔ صلوات اچی آواز نال۔ سلطان المبشرين والمنذرين، محمد مصطفیٰ، احمد مجتبیٰ، فخر الاولین والآخرین۔ سیداں دی ذات تے صلوات۔ وآل الطيبين الطاهرين المعصومين۔ صلوات اچی آواز نال۔ سید الثقلین، شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، حسین دی ذات تے صلوات۔ سید اولیاء امام الہدیٰ، او امیر المومنین سیداں دے ہتھ تے صلوات اچی آواز نال۔ زینت مسجد، منبر والبدر والحنین، صلوات اچی آواز نال۔ تیݙی آس تے پئی اے وطن چھڑیندی۔ واہ واہ، تھوڑا مجمع نہیں، میں ٻہوں کافی مجمع سمجھ کے پیا پڑھداں، ٻہوں وݙا مجمع سمجھ کے پیا پڑھداں۔ تیݙی آس تے پئی اے وطن چھڑیندی۔ اے کئیں آکھے؟ عباس دی اماں سݙے، آواز آندی غازی، جی، آواز آندی اے میرے نیڑے آ۔ غازی نیڑے آئے، آواز آندی اے کون کھلوتیاں ہن؟ اے ویکھ لے، علی دیاں تریہے دھیاں کھلوتیاں ہن، روندیاں کھلوتیاں ہن، ماء دا وطن پئیاں، ماء دا وطن پئیاں چھڑیندیاں، روندیاں کھلوتیاں ہن۔ انہاں بھیݨیں دے ہتھ نپ لئے، بھیݨیں دیاں چادراں نپ لئے، میری سئیں چادراں نپ کے عباس دے ہتھاں تے رکھیاں۔ آواز آندی تیݙی آس تے پئی اے وطن چھڑیندی۔ کر گھر دا بند دروازہ، تیکوں واسطہ میݙی چادر دا، وسے بھیݨ توں نہ ہک۔ واہ واہ، جی جی، میں نوکرا لکھ دفعہ، لکھ دفعہ آکھاں، تیݙی آس تے پئی اے، او کدائیں نی او ٻاہر آئی۔ کدائیں نی او ٻاہر آئی، نانے دا روضہ کوئی نی سو ݙٹھا۔ تیݙی آس تے پئی اے او وطن چھڑیندی، کر گھر دا بند دروازہ، او تیکوں واسطہ میݙے ہائے او برقعے دا، وسے بھیݨ توں نہ ہک۔ جی، میں نوکرا، میں نوکرا لکھ دفعہ، رووݨ نال وپار ہے۔ میں پڑھ چھوڑی اے، علی دیاں دھیاں کھلوتیاں ہن، نال عباس دی اماں، کوئی ضروری ہے نہ چاواں۔ او رووݨ والا، علی دیاں تریہے دھیاں کھلوتیاں ہن، عباس دی اماں کھلوتی ہے۔ نال بیماری کھلی ہے، جیڑھی ڳنڈھ چا کے ٹردی رہی ہے، آہدی رہی ہے، بابا نہ رلائی ونڄیں ہا۔ اللہ تیری، جی اللہ تیری زندگی دراز کرے۔ او رووݨ والا، علی دیاں تریہے دھیاں کولوں کھلوتی ہن، عباس دی ماء کولوں کھلوتی ہے۔ ساریاں بی جگر توں حلقہ ٻدھویا ہے۔ ادھ وچ عباس دی ماء ہے تے غازی نوں سݙیا ہے، جھکدویا آئے۔ واہ واہ، جھکدویا غازی آئے، آواز آندی اماں حکم کر، آواز آندی حکم نہیں، اے کون ہن؟ اے تیݙیاں بھیݨاں ہن جنہاں دے توڑ تائیں تیں پردے بݨاوݨے ہن۔ علی دیاں دھیاں دیاں چادراں دے لڑ نپ لئے، عباس دی ہتھیلی تے رکھ کے آہدی تیݙی آس تے پئی اے۔ واہ واہ، واہ واہ۔ جی جی، میں نوکر ہاں، میں نوکر ہاں، لکھ دفعہ آکھاں، میں نوکر ہاں، لکھ دفعہ، لکھ دفعہ آکھاں۔ عباس دی اماں ام البنین، میں غلطی کر ٻیٹھا، حسین دا ناں چایا ہے۔ او رووݨ والا، عباس دی ماء، ݙو تریہاں بھیݨیں دا ایویں چادراں دے لڑ نپ کے عباس دی ہتھیلی تے رکھیے۔ آواز آندی تیݙی آس تے پئی اے، او وطن چھڑیندی۔ جی جی، میں نوکر ہاں، ماتم نہ کر۔ مر ویسو، ماتم نہ کرو۔ مر ویسو، ماتم نہ کرو۔ بے وطن ہوئے تاں حسین ہوئے۔ دعا منگی کرو کہ شریف نوں گھر نہ چھوڑݨا پوے۔ او رووݨ والا، عباس کولوں آ کھڑوتے، آواز آندی اماں حکم، آواز آندی ٻیا حکم کوئی نہیں، سر چا کے ویکھ، اے کون ہن؟ سر چا کے ویکھ کون روندیاں کھلوتین، علی دیاں دھیاں۔ او ماء دا منہ ویکھݨ آئی ہئی، آہدی ہئی، بابا پردہ کر ونڄ، میں ماء دا منہ ویکھݨا ہے۔ میں ماء دا منہ ویکھݨا ہے، بابا پردہ کر ونڄ۔ پتہ نی تیݙی آس تے پئی اے ماء وطن چھڑیندی، کر گھر دا بند اے دروازہ، تیکوں واسطہ اے میݙے برقعے دا، وسے بھیݨ توں نہ۔ ول جے وچ جنگلاں دے او چھوڑ ڳیوں۔ ہا، کرے دل وچ آپ اندازہ، جے تیݙے جیندیاں او عالیہ شام ڳئی، ویسی غیرت دا نکل۔ جی نوکر ہاں، میں نوکر ہاں، لکھ دفعہ آکھاں، لکھ دفعہ۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ او رووݨ والا مکاݨ جھلݨ آئی ویٹھی اے۔ جی، جی، میں نوکر ہاں۔ ول جی تیݙی آس تے پئی اے وا وطن چھڑیندی، کر گھر دا بند اے دروازہ، تیکوں واسطہ اے میݙے، ہائے او برقعے دا، وسے بھیݨ توں نہ ہک۔ اللہ تہاݙی زندگی دراز کرے۔ سوا واسپا غم دے دنیا دا کوئی غم نہ ویکھو۔ اللہ تہاݙی زندگی دراز کر۔ جی میں نوکر ہاں، میں وت چاہنا، میں نوکر جو ہاں، میں نوکر ہاں۔ اڄ ٻاہر آندی پئی ہے، محمل ٻیٹھے ہن، میݙا بھرا پڑھدا پیا ہئی۔ پچھݨا کیتا، محمل ایہے ہوندے ہن؟ علی دی دھیاں کوئی اٹھ ݙٹھے ہے؟ ہائے، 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 ہائے۔ علی دی دھیاں کوئی اٹھ ݙٹھے ہے؟ اللہ تہاݙی زندگی دراز فرمائے، سوا واسپا غم دے دنیا دا کوئی غم نہ ݙیکھو۔ صلوات پڑھو اچی آواز نال محمد ذات تے۔ جی، جی، میں نوکر ہاں، میں نوکر ہاں، لکھ دفعہ آکھاں۔ بندی تیݙی آس تے وائے علی دیاں تریہے دھیاں۔ دعا منگی کر، شالا رات نوں شریفاں نوں ٹرݨا نہ پوے۔ آپ کلھا ہی ہووے، شالا دھیاں نال نہ ہوون۔ میں نوکر ہاں، لکھ دفعہ، لکھ دفعہ۔ عباس دی اماں کھلوتی، علی دیاں دھیاں تریہے کھلوتی ہن، میری سین چادراں دا لڑ نپ لیا ہے۔ عباس دے ہتھ نہ کیا دی غازی، میں ادھر ویکھ، میں تیری کے لڳنی ہاں۔ وطن دی تیݙی آ، جی نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں۔ وطن دی تیݙی آس تے پئی اے وا وطن چھڑیندی، کر گھر دا بند دروازہ، او تیکوں واسطہ اے میݙے برقعے دا، وسے بھیݨ توں نہ۔ اللہ تہاݙی زندگی دراز کرے۔ جتنی طیاری پڑھی وے نا، اتنی تھوڑی ہے۔ جتنی طیاری پڑھی وے نا، اتنی اے تھوڑی ہے۔ سمجھ آئی ہے؟ بے وطن پردیسی ماء دی قبر تے آ ٻیٹھا ہے۔ تے آہدا ٻیٹھا، اماں، میں نکے پور دا آخری سلام ہووے۔ بھئی ہر کہیں ولݨا، میں کوئی نہیں ولݨا۔ ہاں، صلوات پڑھو اچی آواز نال محمد ذات تے۔ اے حق بݨدا آخری ذاکر دا۔ آخری ذاکر دا حق بݨدا ہے طیاری پڑھݨی۔ چلو، تہاݙی زندگی ہووے۔ ایں بھائی نوں ویکھ کے تے ہک بند پڑھیا اچ، دو بہن کیتن۔ تساں سوہݨی صلوات اچی آواز نال پڑھو، آل محمد روٹ۔ ڈھیر مومن اڄ کل کار تے خوش ہوندن، کار۔ گیٹ کھڑکے نا، ذاکر خوش ہوندن۔ مومن خوش ہوئے۔ تے جیویں مسکین ٻیٹھے جو میں اللہ راسی، ادھے مومن چھوڑ کے ٹر ڳئن۔ کیا میں خالی ولی دا ذکر نہیں کرݨا؟ او جو دربار چوں خالی ہٹی ہا، وت جے تاں جیندی رہی ہے، وت پتراں نوں منہ نس وکھایا۔ خدا گواہ، جے تاں جیندی رہی ہے، پتراں نوں منہ نس وکھایا۔ علی مولا نے ست کفن ݙتے ہن۔ مسلماناں اتنا ماریا ہا۔ تساں سخت نہیں سݨدے، صلوات پڑھو چا وعلی آل محمد ذات تے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ پھر بھی صلوات آل محمد ذات تے پڑھو۔ اے جنگل ہے، پاک رسول جا رہے ہن، پاک رسول جا رہے ہن، جنگل ہے۔ پاک رسول فرمایا، اے اٹھاں ٻلہاؤ چا، اٹھاں گھوڑیں توں لہہ آؤ۔ سارے لہہ، زمین تے ٻہہ رہے سارے۔ پاک پیغمبر فرمایا، پاک رسول نے فرمایا، کوئی ہے جیڑھا مینوں اڄ پاݨی پیواوے؟ تو تھوڑی واہ واہ تاں کرو جو کجھ نہیں ہوندا۔ گھر تاں جیڑھا نا ٻالاں نوں ٻولݨ ہی نہیں ݙیندے ہیں۔ ہاں، اتھے ایݙے رڑاٹ گھدے جو حد کوئی نہیں۔ پاک رسول فرمایا، کوئی ہے بندہ؟ توں کیڑھی لٹݨ دے مال کھوائیندا رہیا، کوئی ہے جیڑھا مینوں پاک رسول نوں پاݨی ٹھنڈا پلاوے؟ کنہاں بندے سر سٹیا، کون پیواوے پاݨی؟ تے جنگل ہے تے کوئی نلکا کوئی نہیں، کھوہ کوئی نہیں۔ پاک رسول مرضی والے ہو، اتھے کیا ہے، کیا ہے نہیں۔ ہک جی ٻڈھڑا ٻیٹھا ہا، ہا تاں ٻڈھڑا، ٻڈھڑا سمجھیندے ہو؟ ہاں ہاں، بندے رشتے ݙے لیندے نے۔ ایویں ٻیٹھا ہا، تے ٻیٹھا آہدا جی بس مرضی والے اٹھی ون، کدائیں ونڄاں، کوئی وسوں دا راہ لینا، تے کدائیں کھاؤں پیوں ہا، تے مرضی والے تے اتھے بس ٻہہ رہن تے ہݨ پئے آہدن پاݨی پیو، پاݨی کتھوں لیاواں؟ پاک رسول فرمایا، توں اٹھی ونڄ جا پاݨی لے آ۔ سائیں ونڄاں ہی میں؟ رسول فرمایا، تیں جاوݨا ہے۔ سائیں وݙے وݙے جوان ٻیٹھے ہن، تیݙا بھرا علی نال ہے۔ اوہنوں گھلو آ، مولا مینوں پئے گھلیندے، میں ٻڈھڑا ہاں۔ وندی ٻڈھڑا تاں توں ہیں، توں کیڑھلے دی شکایت ٻیٹھا کرینا ہیں؟ گلہ ٻیٹھا کرینا ہیں جی، کدے ونڄاں ہے جی، تے کوئی وسوں نہیں، تے کوئی نلکا نہیں، کوئی پاݨی نہیں، کوئی کاشا نہیں۔ پاک رسول فرمایا، جا پاݨی لیا۔ سائیں کلا ونڄاں؟ سوہݨے نبی فرمایا، تیں کلا جاوݨا۔ مت سمجھے جو علی مولا ہوسی نال یا کوئی ٻیا صحابی ہوسی، کوئی نہ، تیں کلا جاوݨا ہے۔ اچھا ٹھیک ہے جی، میں جانا۔ آکھا من کے ٹر پیا، سمجھ آندی پئی ہے نا؟ ہاں، تھوڑے جے ٻول پو جانے، خیر میرے، کیونکہ مینوں مدت ہو ڳئی تھی پڑھدے پڑھدے، ہݨ تاں ٻڈھڑا ہو ڳیا ہاں۔ تے میں، اے مومن ایسے مینوں پیارے ہن۔ میں صبح دی نماز پڑھ کے نا، میں منبر تے کھلاں، میں سیݨ دا خالی ولݨا، ٻہہ کے پڑھنا۔ وت بی بی مسافر شام دا آکھ، وت میں آکھیا، تساں لے ڳئے ہن تہانوں، ماریا کیوں ہن نے؟ شام وچ تہانوں لے ڳئے، وت تہانوں ماریا کیوں ہن؟ کیوں تیں آکھیا ہئی، نانا، میں عشاء دی نماز توں بعد آساں۔ توں میݙی کنڈ دے زخم ڳݨے۔ مسلمان اتنا ماریا ہا۔ اللہ تہاݙی زندگی دراز کرے، میں اعتقادی یہ بندہ ہاں۔ اے اٹھ کے ٹر پیا تے بھئی میں گلہ شکوہ کریندا جی، بس مرضی آلے بیت تے تک نہیں پئی، میں غریب تے تک پئی، میں اٹھ کے ٹر ہی نہیں سڳدا تے لتاں جواب ݙتی ودین تے مرضی آلے جنگل بیابان، کوئی شیر کھا ویسی، کوئی بگھاڑ کھا ویسی، نہ گھر ولیوم، مر ڳیوم۔ ایویں ٹر پیا۔ ایویں ٹردا، ٹردا، ٹردا کافی سفر کر ڳیا۔ ݙٹھا تاں ہک اونٹھݨیاں اور اونٹھ ودا چریندا ہے۔ اس دے قریب آئے۔ سلام و آداب دے بعد، او بندہ خدا تائیں دیر آیا۔ کیویں آئے؟ پاݨی ہے تیرے کول؟ آہدا ہے، نہیں، پاݨی تاں کوئی نہیں۔ کوئی دودھ مل ویسی؟ اس آکھیا، دودھ دی کوئی نہیں۔ تے توں کیویں ودا ہیں؟ اس آکھیا، میں کوئی کلا نہیں۔ اونٹھݨی اے تیری ہن؟ آہدا، نہیں، میں تاں کہیں دا نوکر ہاں۔ اچھا، تے توں کیویں ودا چرینا ہیں؟ توں مالک نہیں؟ آہدا، نہیں، میں مالک نہیں، مالک ہور ہے۔ کون ہے مالک؟ او آہدی، کائنات دا وارث ہے۔ سبحان اللہ۔ او کائنات دا وارث ہے، میں مالک نہیں، میں تاں مسافر جیہاں، میں چریندا ودا ہاں، تے بس میں مالک شالک کوئی نہ، تے میں تاں اوہدا نوکر ہاں۔ تے قسمت تیری نال اس دی جئیں تینوں بھیجیا ہے، یا توں آپ دعا چا کریں ہا، جیڑھیاں ݙدھ پوئیوں سکائی ودیاں ہن، ݙدھ ہی ݙیون ہا۔ انجے مٹھی مٹھی ڳالھ سمجھیندے آؤ۔ ݙدھ ہی ݙیواں، پاݨی ہووے ہا، پاݨی وی ݙیواں، شومی قسمت کا شے نہیں۔ واپس آ ڳئے۔ سلام و آداب دے بعد پاک رسول فرمایا، او پاݨی نہیں آیا؟ نہیں جی، کوئی۔ کیوں؟ اتھاں کوئی ہے نہیں۔ پاک رسول فرمایا، اچھا، اوہدا بھلا ہووے، اس دا بھلا ہووے، نصف ݙتا یا کوئی نہ افسوس۔ اچھا، ایں کر، ہک واری وت لڳا ونڄ۔ سائیں، میں ٹر ہی نہیں سڳدا۔ پاک رسول فرمایا، میرا حکم ہے، میرا، میں نبی دا حکم ہے، بندے دا پتر بݨ۔ ایݙاں ہی لڳا ونڄ، اڳے ادھر ڳیا، ہݨ ادھر چلا جا۔ اتوں تھوڑا جیہا سفر ہے، ہک بندہ دمبیاں ودا چریندا تے ہے ضعیف، تے دعا ودا منگدا ہے، آہدا ودا ہے، او سوہݨا، کیڑھے ویلے زیارت کریسیں؟ واہ رنگ پور آلیو، او پراݨا سمجھ کے نعرہ ہی ادھا ماریا ہی نے۔ صلوات پڑھو جوان آل محمد ذات تے۔ یا علی۔ سا ادے میں ونڄاں، نبی فرمایا ادے تیں جاوݨا۔ انہاں نوں نہیں آہدے، بندی نہیں، تیں جاوݨا ہے۔ تے اے پاک رسول فرمائے، میرا روح جو آہدا پیا، ادے توں ڳیا، ادے توں لڳا ونڄ۔ اے میں ٹر پیا ہے، آیا ہے، ہک بندہ دمبیاں ودا چریندا ہے، آجڑی ہے، اوہدے قریب ہے۔ ضعیف، سلام، علیکم السلام۔ پاݨی ہے؟ اس آکھے، بے شک پاݨی ہے۔ ݙینا ہے؟ وزن دی سبحان اللہ، جئیں منگیا نہ ݙیواں۔ یا علی۔ او میں تاں نوکر اسے دا، میرا تاں ناں ہے صرف دمبیاں ودا چریندا ہاں۔ پاݨی ہے، دمبیاں جیڑھی ہن، او کھیر وی ݙیندی ہن، ݙدھ وی ہے۔ اچھا، بھیجا کئیں؟ پاک رسول بھیجے۔ سبحان اللہ، بڑا خوش ہویا۔ واہ میرا رحمان رحیم اللہ، مدت ہو ڳئی ہے دعا ودا منگدا ہم، کہیں لے تاں نبی دی زیارت کراویں ہا۔ اڄ او میرا مہمان ہے۔ او دمبی نے ہک نوں ذبح کیتس۔ اوہدا گوشت پکایس۔ گوشت چوے ہویا، جیڑھا پاݨی لئی ودا، او وی چوے ہویا۔ پاک رسول دے کولوں آئے، قدم چمس خالی ولی دے بابے دے۔ چم کے فرمایا، بسم اللہ، زیارت ہو ڳئی۔ اے مولا، اے گوشت تہاݙے کاݨ، اے پاݨی تہاݙے کاݨ۔ پاک رسول فرمایا، سارے آ جاؤ، اے گوشت کھاؤ۔ پاک رسول تناول فرمایا، ٻئیں وی کھادا پیتا جی۔ پاک رسول فرمایا، انج کرو، ایہدی جیڑھیاں ہݙیاں نے، اے سٹݨیاں نہیں، اے ہݙیاں سٹݨیاں نہیں۔ میں نبی کسے نوں گھاٹا نہیں گھتݨ والا۔ انہاں ہݙیاں سٹݨا نہیں، ہݙیاں کٹھیاں ہو ڳئیاں۔ پاک رسول فرمایا، ایہدی جلد کتھے؟ جلد چا لیو۔ صحابی نے کہا، جا جلد چا لیا۔ سا جلد میں چا لیاواں؟ ہاں، توں چا لیا۔ ڳیا جلد چاندیس۔ پاک رسول اس دے ہݙیاں وچ پا کے نا، اتے ہتھ پھیریس۔ رسول پئے فرمیندے، اٹھی واہ۔ واہ واہ، واہ واہ۔ پاک رسول پئے فرمیندے، اٹھی واہ۔ اٹھی کے دوڑݨ لڳ ڳئی۔ پاک رسول فرمایا، ہݨ دعا منگو، پہلے اس کاݨ منگو جیڑھا او اونٹھݨی ودا چریندا ہا۔ سائیں، اس تاں ݙدھ نہ ݙتا تے پاݨی نہ ݙتوس، پاک رسول فرمائے، کوئی نہیں، او دودھ نہیں ݙتا یا ݙتا ہے، میں رحمت اللعالمین ہاں۔ میں اوندے کاݨ سب توں پہلے دعا اوندے کاݨ منگݨی ہے، وت تیرے کاݨ منگݨی ہے۔ توں خوش قسمت ہیں، ہر ٹائم جو آہداں کݙاہیں زیارت کراویں ہا۔ او تاں ایݙے کریم ہن، ایݙے لڄپال ہن۔ صلوات پڑھو چا وعلی آل محمد ذاتے۔ میں بھائی نوں ٹائم ہی ݙیݨا، میرے بعد ٻیٹھن دو ذاکر۔ پھر بھی صلوات چا وعلی آل محمد ذاتے۔ اے کریم بڑن، لڄپال بڑن جی۔ اے گزریاں یاد نہیں ݙیویندے۔ جدوں وسدے ہن، انج وسدے ہن، جدوں اڄڑن غریباں دی قبراں نال قبراں نہیں ݙردی۔ کوئی شام دفن ہے، کوئی شام دے ٻاہروں، کوئی رستیاں دی قبراں بݨ ڳئیاں، کوئی اپݨے ہتھ نال دفن کر آئے۔ جیلے قیداں چھٹی ہس نا، وت وت قبر چم کے آہدا، میرا دل نہیں آہدا میں گھر ونڄاں۔ میں بھیݨ دی قبر چھوڑ کے کیویں ونڄاں؟ جدوں وسدے ہن، انج وسدے ہن، جدوں اڄڑن غریباں دی قبراں نال قبراں نہیں رلیاں۔ دو یتیم ہن، او سیݨ دے پتر ہن۔ ٻہوں سفر کر کے تریہہ لاہور شہر اچ آ کے موئی۔ ہنج آپ وی تاں ہائے کر چھوڑے۔ اے سیݨ دے پتر ہن، حارث دا گھر ہے۔ حارث دے گھر ستے ہوئن۔ حارث دی بیوی انہاں نوں کھاݨا کھوا کے سما چھوڑے۔ اے کمینہ ادھ رات ہوئی ہے جو گھر اچ آئے۔ آہدی آ کھاݨا کھا، آہدی کھاݨا چنڳا نہیں لڳدا۔ میں چار پار گھوڑے دوڑائن، میکوں امیر مسلم دے یتیم کݙاہیں نہیں لدھے۔ ہائے کر چھوڑے او ڄݨے یتیم جو ہن، ہاں، انہاں دے چھڑاوݨ والا کوئی نہیں۔ انہاں دے چھڑاوݨ والا کوئی نہیں۔ تاریخ نہ سݨی کر، پردہ سݨیا کر۔ انہاں بڑے بڑے ظلم کیتن، بڑے بڑے ظلم کیتن، ݙس ہی نہیں سڳیندا۔ وند کݙاہیں ملوئی نہیں، مارے شارے نہیں، وطن پہنچیساں۔ اے دوئیں میاں بیوی آپس وچ ڳلاں کر رہن۔ چھوٹے شہزادے کوں بابا خواب وچ ملیا ہے۔ آکھے، بابا تیرے بعد رل ڳئے ہاں۔ رلݨ دی آواز اس کمینے سݨی ہے، آہدے میرے مکان کوئی ٻچہ روندا ہے، آہدے کوئی گواڈھیاں دا ٻال ہوسی، آہدے نہیں کوئی رہاوݨ والا ہی ہووے ہا، اے بے وارثا ٻچہ ہے جیڑھا چپ نہیں پیا کریندا۔ میں او ضروری کوئی نہیں، میں کجھ اتھے ذاکری منواوݨ نہیں آیا۔ اے دوئیں شہزادے کھلن، اس کمینے نے بستر چا آندا ہے، شہزادیاں کوں ݙتس۔ اس بستر تے ساری رات ٻیٹھیاں گزار چھوڑی نے۔ انجے پڑھ چھوڑا، ٻیٹھیاں گزار چھوڑی نے۔ صبح ہوئی اس تلوار چائی اے، تلوار نوں تیز کیتس، کسݨ آلے ویہدے پئن۔ تلوار لائے کے اݙاہیں ٹریا ہے جتھے یتیم ٻیٹھے ہن۔ دعا منگی کر شالا یتیم کوئی نہ ہووے، کوئی ہووے سہی تے چھڑاوݨ آلا ہووے، ہووے سہی تے ٹھنڈا پاݨی پلائن، تسا نہ مارن۔ خدا گواہ اݙاہیں ٹریا ہے۔ ایویں بھرا دی کنڈ دا اوہلا لائے کے آہدا، اے کݙے آندا پیا ہے؟ وندی اساں شہید ہووݨا ہے، سانوں اسے مارنا ہے۔ وندی کیویں ضامن پائے ونڄ گھر ول ونڄائے ہا۔ بس قبلہ سے آ کے رسی کھولی، رسی کھول کے اے ویڑھے سیاں نے ٹریندا آندا ہے۔ چھڑاوݨ والا ہے کوئی نہ، غریب کہیں ویلے وطن دو ویہدن، کہیں ویلے کمینے در ویہدن۔ شبیر دے روݨ والیو، اس دی دید پئی اے، جئیں سݙ کے رہایا نہیں وی آئی اے، جیویں جھک دو پاݨی آندا ہے۔ رووݨ آلیو، بعد آہدی اے کجھ نہ آکھ، بلائے مہمان ہن، غریب ہن، انہاں نوں وطن پہنچیندی ہاں۔ جیلے وطن دا نام آیا ہے، وݙا شہزادہ ہتھ ٻنھ کے آہدا ہے، جے اگر وطن پہنچیندے ہو، جتنا انعام آکھسو لے ݙیساں۔ بھیݨاں کولوں وکھرا لے ݙیساں، اماں کولوں وکھرا لے ݙیساں، مامیاں کولوں وکھرا لے ݙیساں۔ انہاں عید کائی نہیں کیتی، مٹی تے ٻہہ کے روندیاں رہیاں ہن۔ عید آلی ݙیہاڑ ویݨ کر کے آہدیاں رہیاں ہن، انہاں دیاں عیداں ہوندیاں جنہاں دے بھرا گھر وسدے ہوون۔ بھلا انہیں بھائی جیندے رہو۔ شبیر دے روݨ والے اس کائی نہیں منی۔ رووݨ والیوں اس تلوار ماری، عورت نوں زخمی کیتا ہے۔ شبیر دے روݨ والیوں، 5 سال دی دھی ہے، ایویں آئی ہے جیویں جھک دو پاݨی آندے۔ آہدی بابا، میں تیݙی گادھی ہاں، میں تیݙی منت کریندی ہاں۔ انہاں نوں کجھ نہ آکھ، ساݙے ٻلائے مہمان ہن۔ وت آہدی کیویں ڄاݨدی ہیں جو کدوں دے وسدے ہن؟ وت آہدی بابا اڳے پتہ کوئی ناہی، جیڑھی رات لتھی ہے۔ بابا میں ستی پئی ہاں، میں ہک کالے برقعے والی بی بی آئی، جیندے ݙوہیں ہتھ پاسے تے ہن۔ آہدی ہے سویرے میرے پتراں دی ضامن پئے ونڄیں، میں تیری جنت دی ضامن ہاں۔ آؤ سئیں۔